تیوی کده، حق معیشت تلویزیون مثلا باید یک پروگرام پورا کنه، او ورکر باید سیل کنه زنا چطور کار مونه. اور ای حالی که ما بری زنای هزارگو کار سوزنکاری مونم، او زنا استه که د پرده استه اور مردانه انٹریکشن نداره. ما خود ما سر زنای سیدآباد مریبا زنا که خود بال مشتم، ما چطور مفهم که زنا چطور کار مونه. اور ماشاءالله ایتر خوب اونا کار کده که ما از دستای شی قربان شم، از چشمای شی قربان شم. از یک 4 ساله دختر کده یک 70 ساله زن کار، د خانه عزت کار مونه. ایرا فی الحال ما برزی یک پروگرام کدوم، د تروی یک بچی آزره استه که ڈیزاینر استه، د لاهور آجکل میخوانه، نام شی پسی منم. مو تاول بشی کار منی که ما هزارگی ٹچ را، هزارگی سوزنکاری را د پیرس چطور ما پروگرام شی کنم. یا ما کم منه شی، ظاهر فاینانشل کنسٹرینٹ درم، منه شی بسیار مو کار کده که اگر هزارگی کشیده‌کاری را د پیرس گیلری ما چطور برسدم اور ما درو بخیر کار کنم. گو بسیار مشکل کار است، لیکن نوجوان بسیار قد مدر کار مونه. بسیار خوب، بسیار خوب. خو تو گره قدر تو باز وقت رسیده که بری باز دور یک نورمن بیت، وقت ما دور تمام شده است، بعد از بیت مو شما یک جای موشیم. مچید تی‌وی. آمدی از رای بامیانومه، جان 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 دلبر جانومه، آمدی از رای بامیانومه، جان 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 دلبر جانومه، کجای دلبر سر چشمانومه، جان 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 دلبر جانومه، وی نام دلبر وردی زبانومه، جان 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 دلبر جانومه. وی از اینجا تا به بامیان خیلی راه است، جان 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 دلبر جانومه، وی میانی ما و یار قولی وفا است، جان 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 دلبر جانومه، وی کمر بستم زی باری خدمت یار، جان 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 دلبر جانومه، وی که یارم خوش قد و شیرین ادا است، جان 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 دلبر جانومه، آمدی از رای بامیانومه، جان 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 دلبر جانومه، وی نام دلبر وردی زبانومه، جان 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 دلبر جانومه. جان سری بامی تواخوری برایم، جان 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 دلبر جانومه، وی شمال از کوی بابا بیاره بوی، جان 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 دلبر جانومه، وی سری صوفه بیشینم روی در روی تو، جان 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 دلبر جانومه، وی زند آتش به جانم برقی رویه، جان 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 دلبر جانومه، آمدی از رای بامیانومه، غزل د خیال مه خوش شمو آمدن. آلی باز ما کم کد قادر نایل سوال جواب کنم که ای غزل چطور بود، خوب بود. اور ما می‌خوایم که فیدبک از مو که ناظرین در مرسل فیدبک شی باید. ای قادر دیگه سوالی کنین که بھئی نه صاحب، باجی ما یک گپ. خب. غزل که مو گوش کدی، آلوش علی اگو بچه است، از لندن است. ماشاءالله، ماشاءالله. اینا یک دور دراز ایمیل کده، مو ایمیل شی خوانده نمی‌تونم، فرمایش از اونا بوده. واه بھئی واه. که اونا نوشته کده که برنامه شمو ره مو د منی یوتیوب از توسط نیت توخ منی گوش منی، بسیار خوش شده. علی که استه خود شی د کالج می‌خوانه اونجی، یک بچه هزاره استه که د منی لندن پیدا شده، از هزارگی زبو که استه، از هزارگی کلچر که استه کم دوره و اینی برنامه از مو که استه سرمایه بلدی ازونا، بسیار خوش موشه. بیشک، بیشک. د دلگرمی و د ذوق شوق برنامه مو گوش منه. آلوش علی، بسیار مهربانی تو، thank you very much د زبوی از خود تو که برنامه از مو ره درو گوش کده ریستین، توخ کده ریستین و اینی بیت را فرمایش کدین. خدا کنه که خوش آمده باشد. خب باجی، نالی سون دور چیز مریم. خو ایتر خوب ایمیل شمو خواندین که مقصد است که پروگرام خوب است، بهتر است که مردم از یورپ ایمیل مورمه. زیاد ریسپانس مو. اور مو امیتر از آلو شمو امیتر گزارش منی، ای پروگرام را د یورپ هرچه دوستا داره اونا را پروموت کنین، پروپاگاندا شی کنین که د کویټه یک میچی تلویزیون استیشن د کیبل کار. ای آلوش، امی رقم تقریبا درجن ها بچه از موسته، دخترو از موسته مور ایمیل کده. اینالی ایمیل ازی که استه پنج دفعه ایمیل کده. مگه ما آبه مه شیشته، آته مه شیشته، آغه مه شیشته، لاله مه شیشته. مو که استه د متل استه که تو اگو قید نام از مور بگیری و مو که استه د اینجی ما بگم که ما از لندن دور د کویټه که استه قوما از ما که استه برای از مو که استه پروگرام کده ریسته و نام از مور گرفته ریسته. دیگه از این محبت های از ای محبت ها خو استه. از ای محبت آزره از ملک که دور است زیاد است. مو چونکه د پاکستانی د ملک استی، مو شاید یک قسم قوم خو محبت نداشته باشی. وقتی که از یک د مهاجرت موشنه، یک روزگار است یا د کاروبار از ملک بار موره، مو بسیار او را تشکر شی منم اور بسیار او را شکریه شی ادا منم که یک قسم د پردیس شیشته کلچر از خود پروموت منه، د پردیس شیشته پروگرام از خود خو ره. ازینا مو می‌خوای که اینا مورا اطلاع بده که ایر مو چطور بهتر کنی اور می‌خوای که اینا از اونجی بری مو ریسورسز هم پیدا کنه که مدد مورم کنه نه. اینا خو پاوند خو بسیار است، پاکستانی 1 روپیه شاید 1 پاوند 140 روپیه برابر است. یک چند پاوندا ماوندا برابر کنه که مو یک صاحب مالک هم شنی که سبا از مو کلان استیشن باشه. د یاد آمده که سفر مراد از توگرا کده تو از موسته د منه لندن است. دیگه از اونجی که استه بیزو لیاقت د لندن است. اینا تمام شمو ره ایمیل کده. یل فی الحال وقت نیست، برای ازی که استه ما مخصوص می‌خواستم پروگرام کنم. از اینکه ایمیل آلوش غدر می‌آمد درو درو، ما مجبور شدم نام ازونا ره گرفتم. مگر دوستا د منه خود لندن غدر است، گفته شمو که اونا باید مور کمک کنه، اونا باید مور راهنمایی کنه که مو چی رقم بهتر می‌تونی پروگرام خو ره و امی رقم ریسورسز. بلکه ما قایل ازی میگم اگر دخترو از مو د یورپ است، ما شاید اگلا ستمبر که استه ما وومن پارلیمنٹیرین را انشاءالله تعالی خود ما لید منم. اینا ره سپتامبر بعد از روزه ما امریکا درو موبرم. 10 زنا ره که استه، او وقت که خواهش مو بود که ما وومن، کاش که یک دیگه دختر آزره بود، لیکن ای هم سرفرازی قوم آزره است که زن آزره دکتر رقیه که استه نه بلوچستان وومن پارلیمنٹیرین د ستمبر د واشنگتن DC درو وزیت کنم. بسیار خوب، بسیار خوب. دیگه امیتر خدا کنه که ای پروگرام مور سیل کنه، او دختروی آزرگوی سیاسرای بیشک خانه مه بایه، دایرکت ملاقات کد مه کنه اور مو او را چطور راهنمایی کری، بلکه اگر اونا بخوایه بابه خو رم بیاره، برادرای خو رم بایه که مو از او کم مستفید شونی، اونا از مو کم مستفید شونی. بسیار خوب، بسیار خوب. خب باجی، وقت ازی که سوندور تماشدار است، یک سوال دیگه ما شمو مونم. دخترو از مو سون طرفی بازی زیاد شو دارن، صحیح؟ فرض منیم د منه کرکٹ، هاکی، فوتبال، خصوصا انڈور گیمز که استه، ٹیبل ٹینس استه، بیڈمنٹن استه، د منه ازی که استه زیاد شو داره و اعزازات هم موبره. اینا که استه بسیاری تورنمنت که موشه د اونجی که استه دخترو از مو، امی رقم چند دانه انٹرنیشنل دختر هم مو دره. ای که استه خوش آیند طور استه. د ازی حواله که استه نظر شما چیسته؟ نه، قادر نایل، چونکه ما خود مه یک سپورتس وال دختر هستم، زن هستم، ما خود مه اگر دی ما سویمنگ فدریشن بلوچستان ما چیئرمین شی هستم. اور ما خواهش درم دخترو از خود خو، ما آزرگوی دختروی خو ره که ما وقت اسلام آباد مورم د مختلف ٹیما، چه فوتبال، کرکٹ، فلانه، ما وقتی که د ستیج میشیم سیل ما بسیار خود د فخر، د مغروری میشنم که دختروی می چی کار نه. یک الگ برنامه بریزی بگیرین، باید او دخترو را